اساں آئی گئے آں چوک اچ، گڈیاں تے کس کنے کھلتیاں واں۔ اے پہلا حافظ آباد ٹائم ہے۔ تے اے جیہڑا ٹائم جاسی لاہور، گڈی پر سامان رکھنے پے۔ تے اج اساں ڈائریکٹ بیٹھے آں چوک چوں۔ ایسے اساں کوشش کرنے ہونے کہ گھرے آلے پاسے بواں۔ ہوٹلاں نی گلی، ہوٹل وی کھلی گئے، کیونکہ ہن لوگ اتھوں جانے نے لاہور۔ پنڈی نی گڈی وی اچھنے آلی ہوسی۔ اساں جلنے گڈی آلے پاسے، بہنے آں گڈی چ، تاکہ گڈی ٹائمے نال چلے۔ چمکاوے گا حق، لا الہ الا اللہ، یا محمد سرور صلی اللہ۔ آخری پیغام میرا سلام، آخری پیغام میرا مسلمانوں، میں چاہے جتنا بھی کلمے دا ذکر کراں، نعتاں پڑھاں، جو کچھ مرضی کراں، جچر تک نماز نہیں نا، تے کچھ بھی نہیں۔ کوشش کریا کرو، نماز دی پابندی کریا کرو، نماز ضرور پڑھیا کرو، نماز فرض ہے۔ اسی مسلمان ہاں، کوتاہی کرنے آں، غفلت، اپنا کم ہووے نا، تے صبح دی لے کے شام تک دوڑ لائی رکھنے آں، پیسہ، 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 دوڑو دوڑ، دوڑو دوڑ۔ لالا جی، جلے دوڑ رک گئی نا، اس لے کوئی چیز نال نہیں جائے گی۔ یہ نماز ساڈے نال جائے گی۔ نماز ضرور پڑھیا کرو۔ میں تبلیغ اور اپنی دعوت ضرور دینا نا واں ہر مسلمان نوں، جتھے بھی جاواں نا، چاہے کسے رشتہ دار دے گھر جاواں، جتھے بھی جاواں، میں ضرور نماز دی تبلیغ دینا کہ اٹھو، نماز پڑھو۔ بالکل جی، آئی گیا اساں ہن لاہور۔ یقین کرو، لاہور جسلے اساں اچھنا ہوئے تے سویرے 4 بجے اٹھنا پینا۔ تے یقین کرو، سب تو اوکھا جڑا کم ہونا نا، او ہونا سویرے سویرے اٹھنا، 4 بجے اٹھنا۔ میں ہن اساں اپنی مارکیٹ والے پاسے بھی۔ جیڑا کشمیری گاڈی نہیں۔ بالکل جی، کشمیری گاڈی واسطے اساں نہیں رکھی۔ پرانے دور نی پرانی سواری، اجے بھی اس نا ٹرینڈ ہے۔ دکانیں نی لائٹاں بھی خراب ہوئیاں وسن۔ اساں آئے آں کہ پتہ کرنے آں ٹھیک کرنے آں کونی۔ السلام علیکم جی۔ باؤ جی، لائٹ ٹھیک کرانی ہے۔ وہ یہ خراب ہو گئی ہے، نہیں صحیح ہونی۔ کیوں؟ اے کیا بھی ٹھیک کرائی ہے نا؟ کہڑیاں ٹھیک کرائیاں، نویاں لگیاں نے۔ نہیں، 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 ٹھیک کرائی ہے، سچی گل ہے، میں غلط بیان نہیں کردا، ٹھیک کرائی ہے نا، اگے ویکھو نا۔ میرا بھرا، تینوں میں انہوں کی کرا رہے ہیں، اے ساریاں جڑیاں نا، اے 220 دی سڑ جاوے تے ختم ہوئی جاندی ہے۔ لاہور جلے اچھو نا، کوئی رستہ پچھو تے اتھوں بائیں ہو جاؤ، اتھوں دائیں ہو جاؤ۔ انہاں نے یقین کرو سمجھ کون لگنی کیا سسٹم ہے، کیا نہیں۔ اے بائیں دائیں پجی تے پھر تے رستہ آئی جانا۔ بان ہے، بائیں بہت ہے، کیا اے سٹاپ سی یا ادھر رائٹ لیفٹ وہ، کیا اگے دائیں ہو جاؤ، وہ تو کم ہی کون۔ اساں جتیاں نا بازار کراس کری رہے ہیں۔ بھکھ بھی لگی ہوئی، ٹائم ہی 11:15 ہوئی گیا۔ تے لوڑنے پے آں پائے آلا ٹھیا، لیکن پائے آلا ٹھیا لبنا کونی۔ اتھے دیسی مرغا، چنے، آلو، انڈا، ترے نی چیزاں۔ تے اساں لوڑنے پے آں پائے آلا ٹھیا، کیونکہ اج دل پائے کھانے نا۔ اے رنگ محل، رنگ محل نا بازار۔ تے اتھوں انشاءاللہ جاساں نارکلی آلے پاسے۔ ناشتے چ آخر کار سے چنے ہی کھانے پئی گئے، کیونکہ ایک جگہ لبھے تھے سن پائے، لیکن انہاں ہے پائے ختم ہوئی گئے اور باقی رہ گئی زبان۔ یہ ہے شاہ عالم مارکیٹ نا ایریا۔ اساں کھلتے ہیں اتھے چاچے کول ناشتے واسطے۔ اچھا، اچھا، چھتی کریو۔ گل پھر چنے پر مکی، چنے تے نال نال۔ یہ اب آپ کے سامنے تیار ہو رہی ہے۔ اچھا۔ یہ جو ریڈی میڈ ہوتی ہے نا، اس میں کنیکشن میں فرق ہوتا ہے، پھر لگانے میں فرق ہوتا ہے۔ یہ آپ کو ایک ایکوریٹ بنے گی، اب آپ کی لائف بھی اور لائٹ بھی اچھی ہوگی۔ آپ نے پہلے بھی استعمال کیا ہے نا، آپ بھی استعمال کرو گے، لائٹ چلانے میں بھی مزہ آئے گا، روشنی میں بھی مزہ۔ کچھ لائٹیں ہوتی ہیں، جیسے اب آپ لگاؤ نا، تھوڑی سی بجلی ڈم فل ہو، جل جاتی ہیں۔ کچھ بھی نہیں ہوگا۔ اور لائٹ تیز ہوگی اس کی؟ ہر قسم کی لائٹ کا کام۔ اچھا۔ میرا کام ہی صرف لائٹنگ کے متعلق۔ بالکل جی، لائٹاں نی ریپیئرنگ کرنے نے۔ بیسیکلی لاہور چ اچھو نا تے چھوٹے چھوٹے ٹھیے ہونے، چھوٹی چھوٹیاں دکاناں ہونیاں۔ لائٹوں کا۔ میرے پاس ہر قسم کی ہالوں کی، بڑی بڑی پلوں کی لائٹیں ساری آتی ہیں۔ اچھا، تو چلو، یہ کچھ عرصہ ٹھہریں گی یا جل جائیں گی جلدی؟ یہ آپ کو ایک سال آرام سے نکال لیں گی آپ۔ اور بھائی ہور کم صحیح ایمانداری نال کرنے پے، بالکل ایک سال لازمی شیٹ صاف کرنے پے۔ چلو، اللہ کرے ایک سال چلی جان۔ ایک سال چلیں گی، پھر دوبارہ لے آنا۔ اللہ کرے نہ ہی واپس لاؤں کہ۔ نہیں، سال بعد لانی پڑیں گی۔ اچھا۔ اچھا جی، اتھے نی سب توں جیہڑی مشہور چیز ہے نا کھانے آلی، او ہے کلفی۔ جلنے آں کھانے آں کلفی۔ چاچا، کتنے کی ہے ایک؟ کتنے کی ہے؟ 50 روپے دی، 80 روپے دی، 100 روپے دی۔ تسی ایہہ کرو نا، ایک 100 روپے آلی دے دیو۔ 80 والی۔ 80 آلی دے دیو۔ 20 روپے والی۔ سب توں مشہور اتھے نی جیہڑی چیز ہے نا، او کلفی ہے۔ تے اساں ہندی کلفی، تے فیر اگے جاساں اساں انارکلی آلے پاسے۔ کلفی اتھے نی واقعی لاجواب ہے۔ خالص کھوئے آلی۔ تساں پتہ ہے کہ کتنی تاریخ ہے میاں نواز شریف صاحب پاکستان آئے نے۔ تے لاہور چ جگہ جگہ انہاں نا تاریخی استقبال ہویا۔ نون لیگ آلے آخنے لاہور نواز شریف نا آیا، جبکہ تحریک انصاف آلے آخنے نا کہ لاہور عمران خان نا آیا۔ ہن تکو، تے باقی تساں فیصلہ کرنا، اپنے کمنٹ وچ ضرور پائے کہ لاہور کس نا آیا، عمران خان نا یا فیر نواز شریف۔ اساں آئی گئے ہن انارکلی بازار، تے جگہ جگہ کھانے نے سٹال، جوس، پکوڑے، سموسے، چنا چاٹ، تقریباً ہر طرح نی چیزاں اتھے کھانے واسطے وی اویلیبل ہیں، لبھی جانی۔ باقی ایہہ موٹر سائیکل سٹینڈ، بہت زیادہ رش ہے، بہت بزی ایریا ہے ایہہ آلا۔ اتھے اچھو تے یقین کرو بندے کی چلنے وچ وی دشواری ہونی۔ اچھا، انارکلیاں دو نے، ایک پرانی انارکلی ہے تے ایک نویں انارکلی۔ ایہہ ہے پرانی انارکلی۔ تے نویں انارکلی جیہڑی ہے نا، اس وچ زیادہ تر کھانے پینے نی چیزاں۔ اتھے وی کھانے نی چیزاں ہن، لیکن ماڑی اپنی جیہڑی رائے ہے نا، اس دے مطابق اتنیاں خاص کون۔ تے اتھے چنگی چیز تساں کی لوڑنے نال لبنی ہے، اگر لوڑو تے ایکسپیرینس ہوئے۔ تے اساں مخصوص دکاناں رکھیاں وا اتھے، اس واسطے اچھی چیزاں لبنیاں۔ بالکل ہی اساں آئی گئے آں انارکلی، جیہڑا مین بازار ہے اتھے، تے ہن کرساں اساں اپنی شاپنگ تے جلنے آں مارکیٹ نے اساں اندر۔ یہ سائزنگ میں ہے یہ سارا؟ سٹینڈرڈ سائز۔ بالکل جی، ایک شاپا پر آئے آں، تے کنے ہن کچھ پسند اچھنا یا کیا سسٹم ہے۔ ایک ہور وی جگہ آئے آں مال تکنے واسطے، مال الحمدللہ اتھوں اساں کی زیادہ پسند آیا۔ یہ لے۔ اے مال اساں رکھیا۔ میڈیم آ گیا۔ تے جے سٹل اساں گھننے پئے آں ڈیزائن۔ انشاءاللہ ادا سکو بھی تکسو نا، تے تساں کی پسند اچھسی مال۔ ٹھیک ہے، ریئلی نائس ڈیزائن اساں چوز کرنے پئے آں اور بالکل بک، انشاءاللہ پورے بازار تو بک ڈیزائننگ ہوسی۔ اچھا جی، ریڈی میڈ مال اساں چیک کیتا، ڈیزائن ماشاءاللہ بہت پیارے کیتے، نویں ڈیزائن چلے، انشاءاللہ تساں پسند بھی اچھسن۔ اے تکو مال، مال یقین کرو اتنا وزنی ہے ثابت ہونا۔ تے ہن ویٹ کرنے پئے رکشے نا۔ رکشے دیکھاں تے انشاءاللہ باقی اچھی مال نے ڈیزائن چیک کراساں، اچھے ڈیزائن ہوسن، نویں ڈیزائن۔ رکشے آلے کول اساں کھلی گئے آں تے پتہ کرنے آں ریٹ کیا گھنسن۔ اچھا، لاری اڈے نے کتنے پیسے؟ 350۔ ہن تاں نواز شریف ہی آئی گیا۔ ہن تاں آخنے سستائی سستائی ہے۔ پٹرول ہی سستا ہو گیا ہے، ڈالر ہی تھلے آ گیا ہے۔ پٹرول تے آئی نہیں، گیس ہے نالے۔ گیس ہے۔ مناسب گھٹ تو گھٹ کتنے نے پھر؟ 300 روپے دے دینا۔ 300 روپیہ۔ چلو 5 منٹ خالی ویٹ کرنا، پھر تسی کھا لو، تسی کھا لو۔ میں بہہ جاساں، ٹھیک ہے۔ اتھا ہر بندہ اوکھا ہویا استاد جی۔ ہر بندہ اوکھا ہویا ہے۔ کہندا لنگھ جائے اتھوں، بیا کدے اتے چاڑھ دو۔ آپ اگے کھلوتے نا، کہندا ٹور ٹور۔ ہاں۔ تو ہٹے گا تے فیر ہی ٹورنے آ نا۔ بالکل جی، لوک رستہ بند کری اوڑنے تے آخنے تساں غلط ہو۔ سارا رکشہ بالکل نکلنا پیا سی۔ تے او بھائی ہوراں رستہ بند کری رہیا، کہنے نکلی جاؤ۔ کہڑے پاسوں بندہ نکلی جائے، ٹھیک ہے۔ اچھا جی ویورز، جی ہیں پلاک، پلاک کراس پر۔ تے گڈی ساری کروش نہیں پی۔ ویورز، نیکسٹ جیڑی ساری ویڈیو ہے نا، او ضرور تکیا ہے، بہت اچھے ڈیزائن چیک کراساں، کلاس نے ڈیزائن ہن، ویری یونیک ڈیزائن ہوسن۔ اس نال تساں کول کنساں اجازت، اپنا بہت سارا خیال رکھیا ہے، نیک دعائیں یاد رکھیا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔